أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. گلی باورمندن هیجا، ام ایرود صحبت خود بحث فضیلت لمیجا شیوه بکن. پشتی لمیجا عیشه دما گمروف رازه و جخوش یار به جلوی لمیجا گوته کرن رته گوتن لمیجا شیوه با آوای کی دی جیرته گوتن لمیجا تهجده. جبر گمروف ترکا خوا شیوه دکی و ج خدا را طاعت و عبادت و شب لمیجا دکی. وقت لمیجا شیوه ج پشتی لمیجا عیشه دست پی دکی حیا فجر ود دوام دکی. لمیجا شیوه ج سنت مؤکده خیراوی پرمزنه. لورا پیغمبر خدا سلاوین خدا لسر بن دما گو صحابی پرسا فضیلت ویل میجه دکن و ها برسف ده. افضل الصلاة بعد الفريضة صلاة الليل. پشتی لمیجا فرض لمیجا هری بقدر و قیمت یا گو خیراوی هری زحف لمیجا شیوه. کرنا لمیجا شیوه جو وصف انسان متقین جو خدان ترسن. دو قرآن پیروز دا دما گو خدا عز وجل بحث وصف انسان متقی دکی وهاد بیجی. كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون. أو مروف متقي بشيف پرهندك رادزان دو وقت ديجي لميجو عبادت دكرن دچاخن صبح دجی استغفار دکرن داخوازی عفو کرنا گنهن خود دکرن. پیغمبر خدا سلاو خدا لسر بن دگرینگیا لمیجا شیوه دا وها شیرت المدکی. عليكم بقيام الليل فإنه دأب الصالحين قبلكم وهو قربة إلى ربكم ومكفرة للسيئات ومنهاة للإثم ومطردة للداء عن الجسد. لسر نميجا شيفي دوام بكن لورا لميجا شيفي عادتها مروفن قنجن بريا وبون جبرگو لميجا شيفي سبب نيزيك بنا ببال خدا وعفو کرنا گناهايا. وجود انسانی جنخوشیان دپارێزێ و مرۆڤ ji gunehan dûr dike. Pêxemberê Xuda silavên Xuda li ser bin di behsa mukafata li mêja şevê de wiha ferman dike: أيها الناس أفشوا السلام وأطعموا الطعام وصلوا بالليل والناس نيام تدخلوا الجنة بسلام. أي قلي مروفان سلام دنا بين هفده بلا بكن خوارني بدن هف دما کو انسان رازهان شڤ لمێژا بکن بە ئارامی بسلامەتی بکەونە جەنەتی. ده حدیث جديد پیغمبر خدا سلاوین خدا لسر به وهاد بیجی: ينزل ربنا تبارك وتعالى كل ليلة إلى السماء الدنيا حين يبقى ثلث الليل الآخر يقول: من يدعوني فأستجيب له، من سألني فأعطيه، من يستغفرني فأغفر له. چقص شیف دما جسی بحر شیف پایک دمینه خدا جل جلاله نازل لسر آسمان دنیای دبی و وحاد بیجی. کی هیا گو گازی من بکی از دعاوی قبول بکم، کی هیا گو من بخوازه از دخوازاوی بدم وی، کی هیا گو عفو کرنا گناه خوش من بخوازه از گناه وی عفو بکم. ام تف باش بزان بن گو اف دم یها دمکی پر بقیمتا گو دعا طاعت و عبادت تیدتنا قبول کرن. رحم و مغفرت خدا لسر وان مروفانا اوی گو ترکا خواشیوی بکی و جبون خدا جل جلاله عبادت و لمیج شیف بکی. جبر وی که گلی براو خوشگل مسلمان ورن ام تف جخورا بخن عادت گو ام بشیف لمیجا بکن جرب خورا ام داخوازین خوا ج خدا بکن جوا گناه گو مکرن ام پوشمان ببن و ام داخوازی عفو کرنا گناه خوا ج خدا بکن. هنگی خدا عز وجل و داخوازی ما پک بینی. Dua û îbadetên me wê qebûl bike û wê gunehên me efû bike. Xuda Celle Celaluhu me ji rehma xwe dûr nêxe, bela û musîbeta ji ser me bide alî û me ji însanên salih bide nivîsandin. Selam û rehmeta Xuda tim û daîm li ser we be û hûn bimênin di xêr û xweşiyê de.